अगर तुम ये कनाल 6 कनाल बनाओगे तो फिर हमारी लाशें आप लोगों की चौखट पर DHA में, बहरिया में, इस्लामाबाद में, दुबई में और लंदन में पहुंचा दी जाएगी। सरमायादारी ना मंजूर, जागीरदारी ना मंजूर, शाही ना मंजूर, किसान पर हमला ना मंजूर, मजदूर पर हमला ना मंजूर। मैं कभी भी नहीं खामोश हूंगा। मैं लड़ूंगा, मैं लड़ूंगा, इस आपके लिए लड़ूंगा, इस दुनिया के लिए लड़ूंगा, हमारे प्यारे बुलंद के लिए लड़ूंगा और इस धरती माँ के लिए लड़ूंगा। जिए आवाज। پاڪستان پيپلز پارٽي شهيد ڀٽو پاران سکر ۾ سنڌو درياء مٿان سکر باء پاس پل تي هزارين ماڻهن 6 نوان ڪئنال اڏڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو. احتجاجي مظاهرو ذوالفقار علي جونيئر جي اڳواڻي ۾ سکر جي مختلف جاين کان ٿيندو سنڌو درياء جي پل وٽ پهتو جتي وڏي انگ ۾ ماڻهن ڌرڻو هنيو. ان موقعي تي ڪارڪنن سنڌو درياء تي نوان ڪئنال نه کپن، اسان کي پنهنجو پاڻي موٽائي ڏيو جا اڀ ڏاريندڙ نعرا هنيا. ان موقعي تي ذوالفقار ڀٽو جونيئر خطاب ڪندي چيو ته سنڌو درياء مٿان تڪراري ڪنهن به قسم جو ڪئنال قبول ناهي، جيڪڏهن سرڪار انهن ڪئنالن جي اڏاوت تي بضد رهي ته اسلام آباد پارليامينٽ هائوس آڏو احتجاج ڪري پارلياماني ميمبرن جو گهيراء ڪيو ويندو. ذوالفقار علي ڀٽو جونيئر وڌيڪ چيو ته سنڌو درياء سنڌ جي ماڻهن جو ساهه آهي، زندگي جو جياپو آهي، ان مٿان سنڌي ماڻهن جي مرضي خلاف بند ٻڌڻ يا ان مٿان ڪئنال ڪڍڻ جو ڪنهن کي به حق ناهي. سنڌ جا ماڻهو انهي درياء جا اصلوڪا مالڪ آهن. هن وڌيڪ چيو ته موجوده سرڪار سنڌ جي وسيلن، پاڻي ۽ ٻي معدنيات تي قبضا ڪرڻ بند ڪري نه ته عوام جو سمنڊ کين ٻوڙي ڇڏيندو. اسان شهيد ڀٽو جي سياست جا اصل وارث آهيون، شهيد جي مشن کي ضرور پورو ڪبو. هن چيو ته اسان مخالفن کان خوفزده ناهيون، پنهنجي عوام سان هر ڏک سک ۾ گڏ رهنداسين. سنڌو درياء قديم ۽ عظيم تهذيب جو اهڃاڻ آهي، انهي سنڌو درياء جي پاڻي تي ڌاڙا لڳائيندڙن جو وقت پورو ٿي چڪو آهي. عوام انهن جي مال ٺاهڻ جي پاليسين کان چڱي ريت واقف آهي. سنڌ جي رهواسين اڄ هتي اچي ثابت ڪري ڇڏيو آهي ته اهي سرڪار مان بيزار آهن ۽ اهي شهيد ڀٽي جي ڪٽنب سان پيار ڪن ٿا، مان سندن جذبن ۽ احساسن جو قدر ڪيان ٿو. سکر ڪي شهر ڪي لوگ ڪو شڪر ادا ڪرنا چاهتا هون ڪيونڪه آج هم آپ ڪو تنگ ڪر رهي هين مگر هم آپ ڪو اس ليي تنگ ڪر رهي هين ڪيونڪه جو اوپر بيٺي هوئي لوگ وو هماري بات نهين سن رهي هين. वो हमारी बात सुनेंगे, वो आवाम के बात मानेंगे। हम इस मुल्क के असल हकदार हैं। जो वहां पे इस्लामाबाद में बैठे हुए लोग, ये तो कुछ भी नहीं है। हम आपको बिठाएंगे, हम उनको इनके कुर्सी से निकाल के आपको बिठाएंगे इस्लामाबाद में। पाकिस्तान, पाकिस्तान, पाकिस्तान एक सियासी नहीं बल्कि एक कुदरती और मुकद्दस जोग्राफिया है। सिंध के ताज तमाम दरिया यहाँ मौजूद हैं और इनके पहाड़ जैसे कोहे हिमालय, काराकोरम और हिंदू कुश भी यहाँ पर मौजूद हैं। दरियाए सिंध आखिर में जाके अरबी समंदर में गिरता है और हमारी सरकार हमें जुदा करना चाहती है। इसलिए वो हमें एक दूसरे के खिलाफ लड़ाते हैं। सिंधियों को पख्तूनों के खिलाफ, सराइकियों को बलोचों के खिलाफ, सिंधियों और बलोचों के खिलाफ और पंजाबियों बाकी सब के खिलाफ। लाहौर से हमारे दोस्त आए हैं, पंजाब से हमारे दोस्त आए हैं, मजदूर भी मौजूद है, हारी भी मौजूद है, किसान भी मौजूद है, मुहाने भी मौजूद है, सब इकट्ठे आए। पंजाबी भी मौजूद है, बलोच भी मौजूद है, पख्तून भी मौजूद है, सराइकी भी मौजूद है। हम सब जमे हुए हैं इसी दरिया के लिए, इसी खुश्क दरिया। दम दम भुट्टो।